منهنجي گهر جي پاسي ۾ غريب ماڻهو رهندڙ گمانو ميگهواڙ، سندس گهر به برسات ۾ ڪري ويو. هاڻي ڪريو ان جو سرون سامان گڏ پيا ڪرن ويچارا. اهو چاچو پاڻ محنت ڪري پيو برسات ۾. الله تعالي رحم ڪري، اڃا بارشون هلن پيون. الله تعالي رحم ڪري هر مسڪين ماڻهو تي. ويچارا پريشان لڳا پيا آهن، غريب ماڻهو مس مس گهر ٺاهيون، اهي به ڊهي ويا برسات ۾. بس دعا ڪيو دوستو ته هاڻ برسات بيهي وڃي اور وڌيڪ ڪو نقصان نه ٿئي غريب ماڻهن جو. تمام خسته حال جڳهيون آهن ماڻهن جون، غريب ماڻهو آهن، ڇا ڪن. اهو به آهي يڪو ڪري ويون جڳهيون وغيره سڀ تان ڏسو هيڏا سڄا آسا پاسا ٽٽي ويا آهن. برسات تمام تيز آهي، هر ماڻهو پريشان لڳو پيو آهي، سڄو شهر پريشان لڳو پيو آهي. الله تعالي رحم ڪري، بس برسات کي اتي بريڪ لڳي.